سلام فنو إير تي في بمكتال تركبوا كبراتن كبرانن كم يتمسيو ساعة تشعة تأخير نوم يحمو سلسلة عاد سرالو زينا وفتن وتسألن إنه نمكتتالكم بخبر زعدم لو عم تخلي فيلم رستزينا جنفر زباويا كيغلوت كوت تصرف من السرح الشا زوباك أشباركا عودة زهتة دحلات ملاقب 7 إنسان وديبو أولات مؤكل سلطنة حيلتات مكل خال إيرترا وفرا متكال فلستات أكايدو أبي زوبا عن سبا أبي منكاي موتادن أشلن عوت نتفتات كان متسلسلة جنفر من السلطنة قليزو روسيان سوريان تمالي كلته نحاسة حبراوي لمن حيلة عير كمز الكايدة أفليتان أبي تركي متن كتابة وزغبابة مسنايز حلف عامد كنت أترن كلو بأسات 10 ميتاويت وسيخو أستراليا أبي كبحتاتا زلو تنتاوي كرستات كامبوديا نبمو بقول عدو كتمر سمخانة حبيرة نابزر زركن سجر جنفر زباوي لوت قطصر من السرح الرشا زوباك أشباركا عودة زيته دحنات مقب 7 انسسانا كايدو وكل اينا هابتون برهانه زدالو صبصب ايدن قبر سلاسي بتصحفت زباو أقلقلوت قطصر جنفر من السرح الرشا زوباك أشباركا مسناي سرح مشارختي بمتحبار زودبو عودة زيته دحنات مقبي 7 انسسان بعسران شوعتن اسران شمونتن حملة ابتسني أكايدوم حلفي أهارو قطصر هابت بقلي أتو أبرهالي حيلي ميكايل أبزهاو حبريتا اتي كاب نؤس زواتات قولج حيكوتا تسنين فورتو سوان زتواتو سوسان حموشتن أبالاتن نايسرح مشارختن زتساتفو عودة زته عبدحنت مقبي 7 انسسان أقباب مو قطصر مقبي كي بكالك قبر زلوت انقاعاتات سعبينات زتبكل مقبي زبلاشو تهواسانن بهراتومن تنكن ملكتاتن بمقبي زسعبو حمامات كمون أقبابات ريتن عقابن كم زتقالل قليتوم اتعلامة أفلوطن جنزابن موياوين حرشان نايسرح مشارختن كب مبال دحنتون تحسون زترقاقت أمهرتي نابتتك أمين مقرابن بحبار نمسرحن زحقز بايتان متتاحن كم زخونة بمتكاس نقوح تساتفو أقداس خم زخونة دما أبرهيوم حلفي أهادو قطصر هابت انسسا زباقاش باركا أتو سعر أبراهام بقدقو دحنت مقبين مرققات النتك أمرلم مسارحيتات بسريت كتحازو صبا فليحو أبتقم قوعن زمتاتن مقاراتو زغيران صبان وصيتون كوجد حميمن نايزه تحردا انسسا سغاد ما كبلع كم زيبلو سفيح استمهرو هيبوم أب موداتا أم حدارين الزبات السنة أتوسيهم قبر يسوس أبالات مستر حرشان نيسرح مشارختن كأندا أتكبرتن أيت مدبات كوان تخونو بينهم زعمو قطط راو سرح وتيتاو قخون سلزي كأل سلت أنتي أم براخ فلطون لقحتن تتكأم هزبي بعتب كسرحو أزخاخيوم تساتفتي أبزهب وريتو مقبي ولد حماماتن قال أوتم حلالفتي حماماتن مقطع أبزك برتعري وهدن أرمعن نمقطر ميلا كتاعتاتو تلابيوم أبالات مؤكل سلطنة حيلتات مكل خال إيرترا كم قتلتانيتيا بزحلف ورحز جمر ومفراتات بسلسة نحاسة مس منسر حرشاب متحببار أب كبابي بيت قرقش أسات شحن 350 فلستات أقرب تخيلهم أبتو وفرا سات 350 أولات هقراوي وتهدراوي بان لمرشا وتهدراوي أكادامن ستافات بيت صحفتن تساتيفهم عليتي نايت سرح أبزها بوريتو متكال فلستات راي وصيتاوك خون سلازيكل ستتخلى فلستات تصديقون خعبي كتالي ملكتتال كم زدليو قليزم أولات مؤكل سلطنة حيلتات مكل خال إيرترا ب10 حقبشان أساش دوشان ورحي حاملون أب تماساسالي بوتا ناي مزلاين مخعات فلستات زقلقل قورا قدن سرح كم زعممو زذكريو جنفر منستر تأنا زوبا عن سبا أب مدبات مقتصار تمحالفتن زي تمحالفتن حمامات كمون كنت أنا دن عشلن عوت نتفتات يسلاسل كمزلو أب زك أرو جمجم حبيرو
وكرئينا بيت إل سلمون بملكة أبصاب نزدال وتحسو سامرايت ليفيو كتقربع ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዘወዓን ሰባ ሞት ኣደን ዕሸልን ንምንካይ ዘካይዱ ዘሎ ጻዕሪ ጽቡቕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ካብ 26 ክሳብ 29 ሓምለ ኣብ ዝገበሮ ገምጋም ገሊጹ ሜዲካል ዳይሬክተር ዶክተር ሄኖክ ጻሃየ ኣብ ዝሃቦ መግለጺ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ተጠቃምነት ሕክምና ብሓፈሻ ኣብ ኣገዳስነት መጸበይ ነፍሲ ጾራ ድማ ብፍላይ ምምሕያሽ ስለ ዘርአየ ኣብ ገዛ ናይ ዝሓርሰ ኣዴታት ቁጽሪ ከም ዝጎደለ ኣብሪሁ ንኩነታት ዓሶ ብዝምልከት ድማ ኣብ ዝሓለፈ ዓመት 3 ካብ 1000 ዝነበረ መጠን መልከፍቲ ናብ 1.1 ካብ 1000 ወሪዱ እኳ እንተሎ ምስ ምንቅስቓሳት ህዝብን ክራማትን ዘዛነ ከም ዘይኮነ ዝሓበረ ዶክተር ሄኖክ ህዝቢ ግቡእ ጥንቃቐታት ክገብር ጎስጓሳት ተጀሚሩ ከም ዘሎ ሕማም ቲቢ ንምቁጻሩን ሕሙማት ናይ ምእላይን ምፍዋስን ንጥፈታት ብዝለዓለ ከም ዝስራሓሉ ኣፍሊጡ ተሳተፍቲ ብወገኖም ኣፍልጦን ተጠቃምነትን መጸበይ ሓራሳት ንምዕባይ ጎስጓሳት ክካየድ ምስ ሕብረተሰብ ተታሒዙ ዝኸይድ ዕማማት ጥዕና ከዓቢ መደባት ጥዕና ፍራይምነት ብግቡእ ክሰርሓሉ ከም እውን ኣብ ተጠቃምነት መድሃኒት ዘሎ ኣፍልጦ ክብ ንምባል ምስ ናይ ስራሕ መሻርክቲ ተዋሂድካ ዕቱብ ስጉምታት ክውሰድ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ኣብቲ ገምጋም ተሳተፉ ሞያዋን የሪና ኣብ ዝሃበዎ ርእቶ መደባት ምቁጻር ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ከም እውን ክንክን ጥዕናን ኣደን ዕሸልን ንምዕዋት ተጠቃምነት ኣብ ዝተዋደዱ ትካላት ጥዕና ክብ ንኽብል ኣብ ምብራኽ ንቓሕ ዘተኮረ ንጥፈታት ቆላሕተ ክወሃቦ ተማሕጺኖም ኣብ ዘባ ዓንሰባ ሓደ መወከሶ ሆስፒታል 3 ኮማዊ ሆስፒታላት 5 ማእከል ጥዕናን 26 መደበራት ጥዕናን ብጠቕላላ 37 ትካላት ጥዕና ኣብ ንጡፍ ኣገልግሎት ይርከባ بريتنا حمشان عمت مجمر قرقلوت قوان قابلين عب دمس حفاش إرترا بسالاسة حملة عب كتما كرن تتنبيلو عبتا قاد أمين من محدار زوبا عن سبا وكيلوك على تسمعه وانا دايركتور كفلي توريزم آتو سالم علي بروراوي إيابيلو بروغرام قوان قابلين عب كتما كرن ككاين موسانو نتزوبا كبرت كامزخونة بمكلاس دمس حفاش بخلن قوان قواتات هاقرنا مدبات مفناوة مرأيان ايتي منغسي إرترا برای تساتفنت زیگاتات اب کل مدبات هاجر نمرققاتن نمحيالن زكايدو تعار مخانو ابريو مدبات ريدو بلين اب منقح محبار ممهارن مزنقعن حربتسب بحفشا اب معك اب قانقان بهلن دما بفلاي ابركتو قليل كم زيكونه تقيس دما تساتفو حربتسب كعزز تصويعو حلافي بروغرام قانقا بلين غازطኛ ኢዮብ ተስፋ ዮሐንስ ንጉዕዞ ربع زمن አመልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ ኣብ ውሱን መዓልታት ብናይ ፍርቂ ሰዓት ዝጀመረ ፈነወ ኣብ ዝእዋን እዚ ናብ 13 ሰዓታት ኣብ ሰሙን ክቢሉ ከም ዘሎ ብምጥቃስ ካብ ግዜ ናብ ግዜ ዝረአ ዘሎ ገስካስ 3 ተሳትፎ ሰማዕቲ ስለ ዝኾነ ንዕቤት ናይቲ ፕሮግራም ኣበርክቶን ዝገበሩ ኩሎም ምስጋና ኣቅሪቡ ኣብ ሚኒስትሪ ዜና ዋና ዳይሬክተር ክፍሊ ሬድዮ ኣቶ ግርማይ በርሀ ኣብ ዝሃቦ መዛዘሚ ቃል ንኣገዳስነት ናይቲ ጽምብል ብምጥቃስ ምሕያል ድምፂ ሓፋሽ ምሕያል ሕብረተሰብ ብምዃኑ ካብ ስድራ ቤት ዝጅምር ተሳትፎ ብዝለዓለ ክስርሓሉ ኣዘኻኺሩ ኣብቲ ብመደባት ሓፈሻዊ ፍልጠት ኣብ ሞንጎ ሰማዕትን ባህላዊ መደባትን ዝደመቐ ጽምብል ንዕውታት ውድድር ብሓፈሻ ድማ ንተሳተፍቲ ፕሮግራም ቋንቋ ብሊንን ካልኦትን ሽልማት ተዓዲሉ زينا مسواتي أبال مأكلاي بيت صحفة كتابة قدرات تقدر قديم تقرألاي يوناس دبساي حداد بزقات أموها نبتاوي حمام بكل التنحسة أما بسماين حدا عمت أدميو تسويو أبي ورحلة كاتيت شحن شعتي متن سوان حمشة نبي مسارع حزبه حيلتات حارنات إرتراس تسلفة تقرألاي يوناس دبساي كدمنا سنات أبي توقعي سراويتن كفلتات ودبن دحرنا صرنا دما ኣብ ዝተፈላለዩ ትካላት መንግስትን ግንባርን ብዝተፈላለዩ ጽሕፈታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ገዲም ተጋዳላይ ዮናስ ደበሳይ በዓል ሓዳሪው ስለ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 3 ነሐሰ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ ማእከላይ ቤት ጽሕፈት ቁጠባዊ ጉዳያት ትግደፍ መስዋዕቲ ገዲም ተጋዳላይ ዮናስ ደበሳይ ህዳድ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ كبراتن كبران قتلو زغرب لنا وصاين مكتالكم ديما بخبري عدم روسيان سوريان تمالك لتنحسة اب جزءات سوريا حبراوي لممد حيل عيرها كايدان
እቲ መቐጸልታ ናይቲ ኣብ ሶርያ ሽበራ ንምቅላስ ከካይዱ ጸንሓ ሓበራዊ ወታደራዊ ነጥፈታት ምዃኑ ዝተገልጸ ልምምድ ነፈርቲ ኩናት ሄሊኮፕተራትን ዘመናዊ ኣጽዋርን ዘጠቓልል ከም ዝነበረ ኣዘዚ ሰራዊት ክልቴን ሃገራት ሓቢሮም። ሩስያን ሶርያን ኣብ ፈለማ ሰሙን ናይ ዝሓለፈ ወርሒ ሓምለውን ተመሳሳሊ ልምምድ ኣካይደን ምንባርን ዝዝከር እዩ። ሩስያ ብፍቓድ መንግስቲ ሶርያ ካብ 2015 ናብቲ ሃገር ወታደራዊ ምትእትታው ተካይድ ከም ዘላ ይፍለጥ። ኣብ ቱርኪ መጠን ቁጠባዊ ዝቕባበ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብኣስታት 10 ሚእታዊት ከም ዝወሰኸ ጸብጻባት ሓቢሮም። ብመሰረቶም ጸብጻባት ኣብ 2022 ኣስታት 8 ሚእታዊት ዝነበረ መጠን ቁጠባዊ ዝቕባበ ኣብዚ ዓመት እዚ ናብ ልዕሊ 48 ሚእታዊት ከም ዝዓረገ ተፈሊጡ። እቲ ቁጠባዊ ክስተት ኣብ ህዝቢ እቲ ሃገር ከቢድ ተጽዕኖ ይፈጥር ከም ዘሎ ክኢላታት ሓቢሮም። መንግስቲ ቱርኪ ነቲ ጸገም ንምቅላል ክወስዶ ዝጸንሐ ወለድ ናይ ምውሳኽ ስጉምቲ ከም ዝድለ ኣድማዒ ከም ዘይኮነ እዩ ዝጥቀስ። ኣብ ቱርኪ ጥራይ ዘይኮነ ኣብ ሓያሎ ሃገራት ኤውሮጳን ኤስያን እውን ከቢድ ቅልውላው ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ። ምውላዕ ኩናት ዩክሬንን ክሊማዊ ምምዝባልን ካብ ቀንዲ ጠንቅታት ናይቲ ተርእዮ ምዃኖም ይሕበር። ኣውስትራልያ ኣብ መበል 10 ክፍለ ዘመን ተዘሚቱ ኣብ ኣብያተ መዘክራን ዝርከብ ጥንታዊ ቅርስታት ካምቦድያ ናብ መበቆል ዓዱ ክትመልሶ ምዃና ወሲና። እቲ ቅርስታት ብሪጣንያ ዘሚታ ኣብ ኣውስትራልያ ዝሸመጠቶ ምዃኑ ዝግለጽ። እቲ ናይ ምምላስ መደብ ኣብ ቀረባ መጻኢ ተግባራዊ ከም ዝኸውን ዝገለጸ መንግስቲ ካምቦድያ ካልኦት ሃገራት ተዘምተ ቅርስታት ሃገሩ ንምምላስ ተመሳሳሊ ስጉምቲ ክወስዳ ጸዊዑ። መንግስቲ ካምቦድያ ኣሽሓት ተዘምተ ቅርስታት ሃገሩ ኣብ ከብሕታት ኣብያተ መዘክር ብሪጣንያን ካልኦት ሃገራት ኤውሮጳን ከም ዘለዩ ዝኸስስ። ብርክት ዝበላ ሃገራት ኤውሮጳ ኣብ እዋን መግዛእቲ ካብ ኣህጉር ኣፍሪቃን ኤስያን ዝዘመትኦ ቅርስታት ብኸፊል ክመልሳ ጀሚረን ምህላውን ይፍለጥ። ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ሎሚ 3 ነሓሰ ኣብ ሜትሮሎጂካዊ መጽናዕታት እትነጥፍ ሳተላይት ብዓወት ከም ዝወንጨፈት ሓቢራ። እዛ ኣብ ሰሜናዊ ምዕራብ ቻይና ካብ ዝተደኮነ መደበር ጠፈር ዝተወንጨፈት ሳተላይት ብዛዕባ ኩነታት ኣየር ብሓፈሻ ብዛዕባ ክሊማዊ ምምዝባልን ሳዕቤናቱን ድማ ብፍላይ ሓበሬታ ክትልእኽ ምዃና ሰብ መዝታ መደበር ኣፍሊጦም። ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣቐዲማ እውን ኣብ ተመሳሳሊ መጽናዕቲ ዝነጥፋ ኣማይት ሳተላይታት ከም ዝወንጨፈት ጸብጻባት የረድኡ። ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብቲ ዓውዲ ቅልጡፍ ገስካስ ካብ ዝርእያ ዘለዋ ሃገራት ዓለም ምዃና እቶም ጸብጻባት ብተወሳኺ ይጠቕሱ። ትማሊ 2 ነሓሰ ኣብ ቀላይ ቪክቶሪያ ኡጋንዳ ብዘጋጠመ ሓደጋ ምጥሓል ጃልባ ብውሕዱ 20 ሰባት ከም ዝሞቱ ይቃልሓሎ። ማዕከናት ዜና ንሰብ መዘተ ሃገር ብምጥቃስ ኣብ ዘቃልሖ ዜናዊ ጸብጻብ ሓያሎ ካልኦት ተዳሃዮም ጠፊ ብምሕላው ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም። ጠንቂ ናይቲ ሓደጋ ብዝሒ ተሳፈርትን ሕማቕ ኩነታት ኣየርን ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። ኣብ ኡጋንዳ ሓደጋ ምጥሓል ጀላቡ ከጋጥም እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝጠቐሱ ጸብጻባት ኣብ 2018 ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ 32 ሰባት ከም ዝሞቱ ይዝክሩ። ታንዛንያ፣ ኬንያን ኡጋንዳን ዝመቐልኦን ልዕሊ 740 ኪሎ ሜትር ስፍሓት ዘለዎን ቀላይ ቪክቶሪያ ቀንዲ ምንጪ መስመር መጓዓዝያ ዞባ ከም ዝኾነ ጸብጻባት ይሕብሩ። ሓይልታት ጸጥታ ብራዚል ትማሊ 2 ነሓሰ ኣብ ምስግጋር ዘይሕጋዊ ዕጸፋ ርስ ኣብ ልዕሊ ዝተዋፈሩ ውጅለታት ገበኛታት ሰፊሕ ወታደራዊ ስርሒት ከም ዘካየዱ ተቓሊሑ። ኣብ መንጎቶም ገበኛታትን ሓይልታት ጸጥታን ብዝተገብረ ምልውዋጥ ተኹሲ ድማ ልዕሊ 10 ሰባት ከም እተቐትሉ ተገሊጹ። እቲ ስርሒት ብቐንዱ ኣብ ሻውላት ከተማ ሪዮ ዲ ጀኔሮ ከም እተኻየደ ዝሓበሩ ሰመዝ ጸጥታ ብራዚል ብርክት ዝበለ ተተኮስቲ ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝወዓለን ሓያሎ ገበኛታት ከም እተቐየዱን ኣፍሊጦም። ኣብ ከተማ ሪዮ ዲ ጀኔሮ ኣንጻር ገበኛታት ስርሒት ክካየድ ናይ ፈለማ ከም ዘይኮነ እዩ ዝሕበር። ኣብታ ከተማ ብሓፈሻ ኣብ ሻውላት ድማ ብቐንዱ ዝካየድ ምትሕልላፍ ዕጸፋርስ ዝምታ፣ ቅትለት፣ ጾታዊ ዓመፅን ካልእ ገበናትን እናወሰኸ ክመጽእ ምጽንሑ ጸብጻባት የነጽሩ።
زينا قدم الزامنا أرستاتو كندقملكم ጨንፈር ዘባዊ አገልግሎት ቁጥጥር ሚኒስትር ሕርሻ ዘወጋሽ ባርካ አውደ ዘተ ድሕነት ምግቢ ሰብን እንስሳን ወዲቡ አባላት ማዕከል ስልጠና ኃይልታት ምክልኻል ኤርትራ ወፈራን ምትካል ፈልስታት አካሂዶም أبي زوبا عن سبا أبي منكاي موتادن عشلن عوت نتفتات كلمة السلاسلة جافر مينستر تعنا قاليتو روسيان سوريان تمالت متنحسة حبراوي لمن مدحي لأير كم زكايدة أفريقيا أبي تركي متن كتبه وزقبابه بس نايز حلف عمد كنا تأثرن كله بأساس 10 ميتاوت وصيخو أستراليا أبي كم حتى تازلو تنطوي كرستات كامبوديا لما وقل عدو كتمر صمخنا حبينا في نفس هذا زي ملو مسل استرفوا مدباتنا لحرقكم بوغنا رقم شات